باب قصد الدعاء في شوال ثمان قال رسول الله صلى الله عليه وسلم کړه او تاسو خبر نه کړ او تاسو پته شو بیا طائف لملا نو طائف دغه وخت سره پته نه شو بیا وروسته په سیډه ولېږل پته هغه وخت سره ګرانه وه ورپسې شه دا په شوال دم کال کې قال ابو موسى بن عقبه دا په کې د مکې په سفر کې شابه دي وبه قال حدثنا حميد وسمع سفيان قال حدثنا عائشة عن النبي عن زينب بنت ابي سلمة عن ام سلمة رضي الله عنها دخل عليه النبي صلى الله عليه وسلم وقال أخرج النبي عليه السلام ما سيقول حدثنا قلت مشكل وقالت مراتب على صليبي الصليبة في مكينه قرطم داخلي فسمعته يقول انه عبد الله بن أمية وي أم سلمة يرد يا عبد الله قال صبرك ورخاء فتك الله فتاة سبات طائفة غدا فعليك بابنة غيلان الطائف كما يفعلون غيلان يفعلون إلى بادية نمدي أو قبلك غيلان نمدي قبلك أي تكلم بقرون نلو تفتا غنيمات كخطب لهم كتمداخل لولي فإنها تقبل بأربع وتقبل بثمان لا جدال مثل الذي بأربعين الذي أو جشاكي بثمانين ثمان تعرفوا مثلا بيخذ الوحيد دا قانون ارجع قبل الرواج يقول وطاني على كان بين الإخوة قد بسربي وطاني تقبل بأربع صف في مخي الذي لقوه صلوه جديد الثلاثة نوري صلوه بيستا دياندي أو دوية رفتا يوطاني يني ما يوطاني ما رسول او چې شاشي کنه نو اتړي دي اتاسه دا سنيه دي خو دي نو دوا کوي او دا چې شاته ودی نو دې کې دا پیدا شي شم پیدا شي نو دوی خو او سیدا کوږي سم کو سره ده خدای دې په باندې ته ما باندې څه ځای وکیاسته به چې په خبر دا څه شي قال نفسه چې پیغمبر مبارک خبر ورته د حضور پاک نه پټاوي باورينا ولایت بدنها ولا عليه مثلا نفس دا خبيثات ورته نه داخلي ځکه میټینګ د ګناه تصور نه کوي ودخلوا قلب اروي ابن جريج كده المحدث تمهيده والفصيحه وبه قال حدثنا محمود قال حدثنا موسى بن هشام بهذا وزاده محاسب طيب يومئذ وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن عبد الله بن عباس الشاعر الاعمى عن عبد الله بن عمر قال لما حاضر رسول الله صلى الله عليه وسلم الطائف فلما ينبئهم شيء قال ان قاتلنا ان شاء الله من الطائف محاصره وسيد حاصل نكره قال انا قاتلون ان شاء الله فتوفقوا من الطائف هذا الطائف يوم قلاوه ولكن الطائف يوم خاص قلاوه فتصيب ضد وكذا فتكي قدرته وصحابه دا خبر بأن أذهب حمزة مقدرك ومن بني فتكي او تاسو دې ویلې پته کوونه پته کو وای کې چې پیرانا نه په مصعد پته کې دا یو قلانه په کوم دنیا پته کړی وقال مرة النبي نقبل صحابه وي موږ نقبل یا نذهبوا دوی خلقوا سؤال د تاسو بیا مجا ورده فقد اوقوا فقد فصاحوا جراه فقال ان قاتل غدا ان شاء الله تعالى ان شاء الله صحابه صباح الله میانجو دا کاری په قلانه باندې او دا قلانه سره به صحابه مش مشتغل فعجب وضحك النبي صلى الله عليه وسلم وقال سفيان فتبسم قال من اليوم نبي أبي إنا قابلون غدا من كذا نفاق كذا قبل الصحابة لأن بيدا ونبي apa takkan ibadah juga bukan Nabi Alaihissalam Sufyan yang udah تبسم بيده أو كمان يبي حد سلام سفيان كل جو في الخبر يعني حد أخبرني اللي بكي أنا بكي كذا لو ولا يحدد يبرر هو يجي فتاكل ينزل أو نن غادنا كذا ننتي رحمن بيننا كذا دور بسيطة وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا عمر قال حدثنا شعبة عن عاصم قال سمعت أبا عثمان قال سمعت سعد هو أول من رمى بسهم في سبيل الله وقال أول من رمى بسهم في سبيل الله اليوم إذا كان يريد السعد ده حديث وبنت كان أبو بكر الصديق وكان تصور فقلاور ويدري وتقلاد الطائف في مناسب ما يوصوم رجلوك تصوم تسارنا من ولد إلى حديث دعاؤنا وكم دي
يا سعد دي من قبلت أول من رمى بسهم في سبيل الله بل زوجتي أبو بكر إلى طائف فقلا ويد يقاري رجلانا ولكذا تمام نفعل جاء دوار على النبي عليه السلام دوار ولا راجل نفعل قال دوار وسمعنا النبي صلى الله عليه وسلم يقول من ادعى إلى غير فيه وتتقطع وجدان ما أقلقنا ما هو تتقوم فيديو كان لا بيقول كارت ما فجر عليه حرام فمستحيل مكافر وإلا دخوله وللحرام والزكاة بيتا واقع سوا إذا مضبوط قناة مركزي أتى فتح بدأتاي أتكلم ذلك رسول الله مبارك نتاعك كلام فتح بنصار وذا مضبوط قناة فتح كذا ديدان بدأواتي بندكره مبارك صحابة بمشوا بيتا صحابة يوشيلو أبوي دسرمانو يو خيمة جولا يتاك سرمان أجاو بردي نتاج جنب كجدا دسرمانو दा यो सूरन के लोग करता था सब ये पर सूरन की बमुला तो शेदार जो नमो का सूर्य वास दिली मु पगा सूर्य सामने नमो का शिबार न योडाल तो चिंसिंग सूर्य को बासु तो वरना न तो जो सो का सामने न वो तो जाता दरवाजा खोला उड़ा जब पे बगुजू टोल वरना अब इसे चलो यदि गरीबारा रमजान नवारी को सलमान योडो ये सूरन के जो लोले लेना नहीं देना का पगा शेवली और बड़ा अखबारी को सलमान यो गंडले सूरन के भी तुझे जो एक मजे मजे बके अपनी दा चलो को जो भी पोस्ट बने गाल में प्रिदा और बात और बता सलमान दा पास है गाल में पोस्ट पर है jadi zaman subhanaka no dari dawaran ke hadirat Abu Bakar pazan pasar lobe ubre au warale au paqala zan pa shum lagi au paqala zan do so magri basar nur au paqala wa ubre so so ko so lagi shi balagi او دروازه مرګو ته فلو په مرګري کې ورته نو قال فاطمه ورپسې جماعه ناس وقال هشام اخبرنا قال سمعنا ابي العالج وابي عثمان النهدي قال سمعت سعد بن بكر عن النبي صلى الله عليه وسلم عاصم ولی كما ابو العاليه ابو عثمان ته وې چې دوه کسانو درته گواہی کړې ده حسبك بهما هغه دوه سوقري یو بل په معلومات رما بسامن دي یو هغه چې په قلا او ورته توای د مناسبت شوی اجر اما اول من رما بسم في سبيل الله نام ویل ابو بکر دې کړي ونظر على قدس نبی السلام کا دیر وشتو مارګو ته ودت توای نه په دیر وشته سه توای پتا کړی دا قلا پتا په دیر وشتو کا سره دومره ساتو چې رسول الله مبارک صحابه دې بیا وجې دې دي پر لیکن بیا الله فتح کړه شابه وبه قال حدثنا محمد بن العلي قال حدثنا موسى بن بريد بن عبد الله عن ابي برده عن ابي موسى رضي الله عنه وقال عند النبي صلى الله عليه وسلم وهو نازل من جعرانه لما كيف المدينه بمن جهلا اسميان جاري دو دا مدينه شد 2 کیلومتر لرينا انت لا كنت قول غنيمتنا كن كريو ومعه بلال فاتى رجلا من اعرابي فقال الا تنجز لي ما نقول كما وعدتني تدبر پاک نماز وقت ورته ودر کوم صبر کوا فقال له ابشر خوشاله ابشر هغه وخت وی چې څوک جاري او شی ور کوي نو او تسوي عربي دا په نوې خلکو دا پورا د آداب نن خبر وی قد اکثرت من قول ابشر بار ابشر او سمان نراکه نو فاخبر على موسى كايات الغضب جد درو خنما فقال رد البشرى دي عربي خرد د مير عربي تراجي د دې خرد د پیغمبر زیر مطلق لفظ دی په زبردست لفظ دی وشاره شمار تر کوم چې پیغمبر د تابشیر وي دا د دنیا او آخرت کامیابی ده دخلت کنو فاقبل انتم متوجه شه قال اغيب قبلنا موسى قبل قبول الله ثم دعا بقدح فيه ماء فغسل يديه ووجهه فيه باقي وما جفيه يقول مبارك الى عليه الدكري ثم قال اشرب منه وافرغ على وجوهكما ونحوركما لا تبروا باثار النبي وابشرا خوشاله شه فاخذ القدر فقال عنكم بسلامين پردين پوري آواز ورکو خبري و ان افضل لامكما قولنا فريده كذا ام المؤمنين فافضل لهما لا من الطائف منه طائفه نجو بغير فريقه مناسبه داجه الطائف نواقص وجانا كذا شبدي فربسيتا وبه قال حدثنا قوم ابراهيم قال حدث اسماعيل قال حدثني ابن جريج قال اخبرني عطاء عن صفوان بن يعلى ويتم قال اخبرني يعلى كان يقول ليتني كما قول النبي عليه السلام وقت واحد بنازله طبعا كيفيه بيونه قال فبينما النبي صلى الله عليه وسلم بالجعرانه مناسبته وعليه
صوب قد أذل به سور شيء وقد صوبا النبي عليه السلام باندې خيمه معه فيه ناس من أصحابه قد صوبك وسر صحابه إذ جاءه أعرابي عليه جبة متزمخ بالذيب كقراون جوزان لرقه شمائه جبه مجول يخشبه يقول كريبا فقال يا رسول الله كيف ترى في رجل أحرم بعمرة بجبة أحرم لا إرادة كريدا لا قرانيت نجي كري بعدما تزمخ بالذيب ذلك خشبه يكر كريدا وأشار عمر إلى يعلى نبيلا شتاتا تمنى لرلا إذا وحي كيفية بعد حضور فاقوه نمراشا وحي نازل أشفاء أنت عراشا وجعل على فأدخل رأسه خيميتا فإن النبي صلى الله عليه وسلم مر الوجه مخيط السور وحي نازل يغط كذلك ساعة كذلك ساعة وهي ثقيلة وكان ثم سوريا كيفية لرجو وقال أين الذي يسألني عن العمرة آنفا فتلبش الأعرابي فأتي بي فقال أما الطيب الذي بك فاغسله 3 مرات ذات الجسد تشبه بلد متضمخنا ما جمعيه أو غير ذات الجسد لإحرام الله في مجال مصلحة مستمني وأما الجبة فانتها هذا كجبة كيف تصنع في عمرتك كما تصنع في حجك ممنوعات إحرام نور ضروري لا أعمال إلا حج لا أعمال وجهك مسجدون كي الحج كده ذات ساعتك مشاهدنا عمرك مغير ذات ساعتها بس فكم ورانا خالد صلى الله تعالى على سيدنا